بعدٚ انکی موسی و اونٚ جانشین یوشع بمردیدی، خودا خو قومَ رهبرأنی فده که اوشأنَ داور گفتیدی. داورأن قومَ دشمنأنٚ جا محافظت کودیدی و اوشأنٚ وستی جنگ کودیدی. اولی داورٚ نام عتنئیل، دومی ایهود، سومی شمجر و چهارمی ایتأ بانو بو کی اونَ دبوره‌یٚ نبی دوخوأدیدی. بعدٚ انکی ایهود بمرده، ایسرائیلیأن ایبرده خوشأنٚ کرده‌کارأنٚ طرف وگردستید کی خودایَ خوش نمویی. خودا ایجازه بده کی ایسرائیلٚ مردومأن خوشأنٚ گونایأنٚ وستی کنعانٚ پادشاه یابینٚ دسٚ جا ظلم و ستم بیدینید. سیسرا یابینٚ ارتشٚ فرمانده بو و یابین 900 تا جنگی عرابه دأشتی. کنعانیأنٚ ایسن ایسرائیلٚ سرزمینٚ میأن باعث بوبوسته کی اویه ایتأ عالمه جنگ و دعوا مرافعه ایتفاق دکفه. اطویی کی جاده‌یأن مردومٚ جا خالی بید و فقط جنگی عرابه‌یأن اورَ دوأرستید. هو ایپچه مردومی کی دیهاتأنٚ میأن زندگی کودیدی امنیت نأشتیدی، چون حصاری ننه‌بو کی اوشأنَ غارت و دزدی جا محافظت بوکونه. ا میأن خوداوند دبوره‌یٚ نبیَ اوسه کوده. دبوره ایتأ جٚه او هفتأ بانویأنی ایسه کی کیتابٚ مقدس اوشأنَ نبی معرفی بوکوده. اون افرایمٚ کویأنٚ میأن زندگی کودی. افرایم ایتأ سرزمینٚ دورون قرار دأشتی کی گوناه و بت‌پرستی جا پر بو. ولی با تومامٚ اشأن دبوره خوداوندَ وفا بوکوده. ایسرائیلٚ مردومأن دسته دسته دبوره ورجه اموییدی کی اوشأنٚ دعوایَ صلح کونه. دبوره هواخوشی میأن خرمادارٚ جیر، جایی کی همه‌تأن بتأنید اونٚ گبأنَ بیشنوید، نیشتی تا مردوم حکمٚ وستی اونٚ ورجه بأیید. اون آدمأنَ هشدار دیی و اصرار کودی کی خوشأنٚ گونایأنٚ جا دس بکشید و خودا طرف وگردید. با انکی او زمأنٚ زنأکأن فقط مردأکأنٚ جا ایطاعت کودیدی، تومامٚ قومٚ یهود دبوره‌یٚ نبیَ حرمت نأییدی. او زمات دبوره ایتأ مردأکٚ امرأ عروسی بوکوده کی اونٚ نام لفیدوت بو. دبوره ایتأ قوی زنأی بو کی خیلی نفوذ دأشتی. اون خرمادارٚ جیر نیشتی کی شاید اطویی دونیایَ نیشأن بده. ایسرائیلٚ مردومأن همه‌تأن همدیل ایسیدی و خوشأنٚ چومأنَ خودا طرف وازَ کونیدی، هوطو کی نخلٚ ولگأن آسمانٚ طرف بوجور بوشوییدی. او اوضاع و احوالٚ میأن کی قوم نتأنستی کنعانیأنَ شکست بده و حتی قوی‌ترین مردأکأن ناامید بوسته‌بید، دبوره باراقَ خو ورجه دوخوأده. باراق ایتأ مردأی بو کی قومٚ میأن خیلی نفوذ دأشتی. دبوره اونَ بوگفته: خوداوند بفرمأسته ایتأ سپاه کی 10,000 نفر بدأره چأکون و اوشأنٚ امرأ کوهٚ تابورٚ طرف بوشو تا کنعانیأنَ حمله بوکونید و من اوشأنَ تی دس تسلیم کونم. ولی باراق اونَ بوگفته: اگر تو می امرأ بأیی، شم، ولی اگر می امرأ نأیی، نشم. دبوره بوگفته: حتماً تی امرأ ایم، ولی بدأن ا کار تره عزت و افتخار نأوره، چونکی خوداوند سیسرایَ ایتأ زنأکٚ دسٚ جا مغلوب کونه. اطویی بو کی باراقٚ فرماندهی و دبوره‌یٚ نبی کومکٚ امرأ سیسرا سپاه شکست بوخورده و یابینٚ سلطنت داغان بوسته و ایسرائیلٚ قوم 40 سال بتأنستید آرامشٚ امرأ زندگی بوکونید. هم بو تنها ایتأ گوشه جٚه دبوره زندگی کی خوداوندٚ خواست و اراده امرأ تاریخٚ ایتأ جٚه بدترین صفحه‌یأنٚ میأن و بنی اسرائیلٚ زندگی دورون ایتأ پیله‌دانه نقش بدأره. امأن بعضی وختأن امی زندگی نقشأنٚ آدمأنَ جنسیتٚ امرأ تعیین کونیم. ولی وختی خوداوند کسی‌یَ اینتخاب کونه، فقط اونٚ جنسیتَ نیگاه نوکونه، بلکی اونٚ دیل و اونٚ قابلیتأنم دینه. شجاعت و رهبری تأنه هر کی شین ببه، اگر خوداوند اونَ اینتخاب بوکونه. امان آدمأن تصویرأنی کلیشه‌یی رهبرأنٚ جا امی ذهنٚ دورون دأریم، در حالی کی خوداوندٚ رأ و روش امی امرأ توفیر کونه. قادرٚ مطلق تأنه هر کسی‌یه ایستفاده بوکونه کی خو پیغامأنَ فأرسأنه. دبوره زندگی داستان ایتأ خورم الگویه کی بتأنیم درک بوکونیم هر اینسانی، چی زنأی چی مردأی، خوداوندٚ زأکأن ایسیم و تأنیم اونٚ ایراده‌یه انجام بدیم. تاریخٚ میأن زنأکأنٚ زیادی بیده‌ییم کی اینسانٚ هیدایت کودنٚ وسی نقشٚ مهمی دأشتیدی. پس خوداوندَ شکر کونیم کی اونٚ زأکأن ایسیم و تأنیم اونٚ نامَ جلال بدیم و خودا پیغامَ فأرسأنئنٚ وسی ایتأ کوجه‌دانه نقش بدأریم.